بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 41. في هذا الدرس سندرس جمل متداولة في أساليب المنع والنهي. درسنا المنع والنهي: لا تفعل، لا تذهب، لا تجلس. تعالوا نستفيد من هذا الدرس الجديد ونتعلم الكلمات الجديدة وأساليب النهي والمنع الجديدة. تعالوا نتقدم. بسم الله الرحمن الرحيم. جمل متداولة في أساليب النهي والمنع. نحن ننهى ونأمر، ہم منع کرتے ہیں اور حکم کرتے ہیں. النہی یعنی المنع من العمل. مثلا انا اقول لك لا تذهب الى السوق، بازار مت جاؤ. مثل هذا. انظروا الجملة الأولى. عندنا الجملة الأولى: لا تتهرب من التكليف. لا تتهرب من تهرب يتهرب، معناه هرب يهرب، هرب يهرب. او فر يفر، بھاگنا دوڑنا. فر يفر يفرر. فلا تتهرب بمعنى لا تجري ولا تهرب ولا تفر من التكليف، أي من المشقة. التكليف المشقة، يعني إذا كان هناك عمل صعب، عمل مشكل أو صعب، فلا تفر ولا تتهرب. فهمنا؟ لا تخاف بمعنى لا تخاف من الأمور الشاقة، من الأمور الشاقة التي تشق على النفس، وكذلك الأمور الصعبة. الصعبة معناها يعني صعب مشکل. فقال هذا ليس التهرب، بھاگنا نہیں ہے، من شیمتی ای من صفتی، من صفتی میری صفت نہیں ہے کہ میں بھاگوں. شیمہ، شیمۃ الصلحاء، شیمۃ الصلحاء الصلاۃ، نیک لوگوں کی جو صفت ہے وہ نماز ہے. شیمۃ الصلحاء، الصلحاء جمع صالح، نیک آدمی. شیمہ الصفة. فهنا قال ليس التهرب، ليس الفرار، ليس الفرار من شیمتی، من صفتی، من مزاجی، من عادتی، من عادتی. یا صاحی بمعنى یا صاحب او یا صاحبی، یا صاحبی اے میرے دوست، اے میرے ساتھی. ثم اسلوب آخر، اسلوب آخر هنا: إياك والتهرب من التكليف. إياك والتهرب، هذا أسلوب. إياك هذا نحن نقول مخصوص، هذا مخصوص بهذا الفعل. وإياك معناه كما نقول إياك والسكوت، أي إلزم السكوت. الزم السکوت، خاموشی کو لازم پکڑو. الزم السکوت، ایاک والسکوت. فهنا نقول إياك والتهرب، يعني الزم أو امتنع من الفرار، امتنع من التهرب من التكليف، لا تتهرب. فهنا نقول إياك معناه اجتنب، ليس إلزم. أنا أخطأت في ذلك. اجتنب يعني اجتناب کرو، من التهرب، هكذا المعنى. فهذا أسلوب جيد. مثلا نقول إياك والجلوس، أي اجتنب الجلوس. إياك والقيام، أي اجتنب القيام.
ایاکا والذہاب ای اجتنب الذہاب جانے سے اجتناب کرو. ایاکا والنوم ایاکا والنوم یعنی اجتنب من النوم لا تنام. أنا أمنعك من النوم اليوم أنت لا تنام هذا عقابك وهذا جزاؤك. فهنا إياك والتهرب أي اجتنب التهرب الفرار من التكليف أي من المشقة والمصيبة والأمر الصعب. فقال ما سبق لي أن تهربت من تكليف قط. ما سبق لي پہلے کبھی ایسا نہیں گزرا، ما سبق لی ایسا نہیں گزرا، ان تہربت کہ میں بھاگ گیا ہوں، من تکلیف من مشقت قط کبھی نہیں. ثم اسلوب آخر وبهذا نحن نستطيع ان نشرح إياك. طيب تجنب التهرب من التكليف هذا هو، لأنه أسلوب آخر وفهمنا إياك معناه تجنب اجتنب. فهنا يقال تجنب التهرب، عليك أن تتجنب من التهرب من التكليف من المصيبة والكلفة. حسنا سأكون رهن إشارتك، سأكون سأصبح رهن إشارتك يعني طوع إشارتك. أنا سأطيع إشارتك عندما تشير جب آپ اشارہ کریں گے، انا سأطيعك میں آپ کی اطاعت کروں گا. انا سأمشي وأعمل بإشارتك هذا معناه. حسنا كما تقول سأتجنب، وسأكون أنا رهن إشارتك طوع إشارتك عندما تكلفني، عندما تقول لي افعل كذا افعل كذا، فأنا سأكون مطيعا لك إن شاء الله ولا تراني أتهرب أو أفر. هذا معناه. ثم قال لا تحدث ضجيجا في الصف. هذا أسلوب جديد. لا تحدث بمعنى إحداث، أحدث يحدث. لو نشرح نقول لا توجد، آپ ایجاد نہ کرو. لا توجدوا ضجیجا، ضجیج یعنی شور. لا تحدثوا الفوض كما درسنا الفوض یعنی شور شرابہ اور جمگٹا لگنے کے بعد جب شور ہوتا ہے. لا تحدث ضجیج. الضجۃ، الضجہ یعنی بڑی آواز سے کوئی شور شرابہ. الضجۃ هذه ضجہ، یہ تو بہت شور کی آواز ہے. فلا تحدث ضجیجا فی الصف کلاس میں. من الذی نصبک، کون ہے جس نے آپ کو مقرر کیا ہے. نصب آپ کو یعنی آپ کو یہ منصب دیا ہے. ہکذا نشرح، کس نے آپ کو یہ منصب دیا ہے. من الذی نصبک ای اعطاک هذا المنصب وانت علیہ مراقبا علینا. مراقب نگران، راقب یراقب مراقبة. الاستاذ یراقبنا ایها الطالب علينا ان ندرس ونراجع. الاستاذ يراقب. طيب إياك وإحداث الضجيج أي تجنب إحداث الضجيج في الصف. احداث، احدث يحدث پیدا کرنا، کسی چیز کو پیدا کرنا، تو آپ شور کو پیدا نہ کریں یعنی شور نہ مچائیں. فإياك أي تجنب إحداث الضجيج في الصف. قال لم يصدر الضجيج، لم يصدر صادر بالکل نہیں ہوا، الضجیج شور منی میرے سے. اما ترانی جالسا، کیا آپ مجھے نہیں دیکھ رہے کہ میں بیٹھا ہوا ہوں. اما ترانی جالسا بكل هدوء بكل سکون بكل وقار بكل طمأنینة. ثم تجنب إحداث الضجيج في الصف. ما لك تتابعني في جميع حرائم. ما لك کیا ہوا ہے آپ کو، کیا مسئلہ ہے آپ کا. ما لك کیا مسئلہ ہے آپ کا. تتابعنی آپ میرے پیچھے لگے ہوئے ہیں، آپ میری متابعت کر رہے ہیں. متابعت، کسی کی متابعت کرنا، اس کے پیچھے لگے رہنا، گویا کہ جاسوسی ایک طرح کی، یعنی آنکھیں اس پر لگائی ہوئی ہوں.
ما لک تتابعنی، کیا مسئلہ ہے آپ کا، آپ مجھے ہر وقت تکتے رہتے ہیں، فی جمیع حرکاتی، فی جمیع حرکاتی و سکناتی، میرے ہر حرکت کو نوٹ کر رہے ہیں، کیا ہوا ہے تجھے. ثم نأتی الى اسلوب بعده، ففي هذا الاسلوب لا تغضب یا اخی، هنا لا تغضب یا اخی، غصہ مت ہو، غضب یغضب، غضب رجل على رجل، آدمی آدمی پر غصہ ہوا، لا تغضب. فقال المعذرة أرجو المعذرة، هكذا لو نقدر أرجو المعذرة، میں معذرت طلب کرتا ہوں. تصرفاتك تخرج الإنسان عن طوره، تصرفاتك بمعنى حركاتك أو أعمالك، أعمالك تخرج الإنسان، يعني حركاتك تخرج الإنسان عن طوره، عن طور نقول عن قوته أو عن طاقته أو عن حده. طيب، يعني ينتهي الصبر، الإنسان يصبر ويصبر، ولكن حركاتك تخرج الإنسان، أي تجعل الإنسان يتغير مزاجه، إذا تغير مزاجه غضب وانتهى الصبر ونفذ الصبر. وعندما ينتهي الصبر فماذا يفعل الإنسان؟ هو يضرب ويغضب ويشتم ويسب. طيب، تصرفاتك تخرج الإنسان عن طوره، عن حده، عن صبره وعن إطاره. فقال إياك والغضب، أي تجنب الغضب. فهنا قال بعده توتر أعصابي، توتر كما قلنا أي تمزق، آپ میرے اعصاب کو، میرے دماغ کو یا میرے سر کو، توتر اعصابی، آپ میرے دماغ کو گویا کہ پاڑ رہے ہیں. وتثیر حفیظتی، اور اسی طرح میری جو یاد دہانی ہے یا میرا جو ذہن ہے اس کو آپ منتشر کر رہے ہیں. وتقول لی، اور مجھے کہتے ہیں لا تغضب، آپ اپنی تصرفات کی وجہ سے، بسبب تصرفاتک انت توتر اعصابی وتثیر حفیظتی، ثم تقول لی لا تغضب، پھر مجھے کہتے ہو کہ میں غصہ نہ ہوں. کیسے ہو سکتا ہے؟ انت توتر اعصابی، آپ تو میرے یعنی مزاج کو بگاڑ رہے ہیں، وتثیر حفیظتی، اور آپ میرے جو یادداشت ہے اس کو بگاڑ رہے ہیں اور مجھے مزید غصہ دلا رہے ہیں. ثم دعك من الغضب، هذا أسلوب آخر، مثل ما نقول إياك والغضب كذلك نقول دعك من الغضب، أي اترك الغضب، چھوڑ دو غصے کو. دعك تعرفون ودع ويدع، أنا أدعك، میں آپ کو چھوڑتا ہوں. أدعك يوما واحدا، أدعك يوما واحدا، میں آپ کو ایک دن کے لیے چھوڑتا ہوں. أدعك مثل هذا أتركك. فهناك قال دعك من الغضب، غصے سے جان چھڑا دو میرے بھائی. فقال حسنا ها أنا أهدأ، چلو میں ابھی سکون کی حالت میں آتا ہوں، میں ابھی سکون کرتا ہوں. وأسكن لأجلك فقط، آپ کے لیے، فقط آپ کے لیے، صرف آپ کے لیے. فقط لأجلك، صرف آپ کے لیے. أهدأ وأسكن، میں تھوڑا سا یعنی صبر کر لیتا ہوں یا میں ٹھنڈا ہو جاتا ہوں. فهذا يكفي اليوم، سنأخذ الجمل الآتية إن شاء الله في الدرس الآتي. والسلام عليكم.